میڈیم و 982 یک کلو ہرز سرا ریڈیو پاکستان تربت توار پروگرام شنگو تالانند کلکشان پروگرام کلکشان امریا منو شمع بیلی مہمان دارو ہمرا اکبر میاں منی نیکی واہگ دروت سلام شمارا سرباتاں دعائند کے شما دائمہ جوڑ وشو دراؤ سلامت باتیں وتی زندہ تہا اچوڑیں غم اچوڑیں سکی مگنداتے دائمہ گل باتے شات باتے زندے مراداں باتے زندے بہاراں باتے مردار گجداروں کا مروچی شمبہ روچنت امیرنگا سال 2022 ہے جولائی ماہ مروچی 22 تاریخ انت و امیرنگا اسٹوڈیو تہا گوما تکنیکی کمکار و ہمرائیں میں انجینئر دوزوا انجینئر خالد سہیل بلوچ ڈیوٹی آفیسر مراد جان دیدگ و امیرنگا کارمستر امید شاکر امک سو پشمیاترا ای پروگرام آگو نوکی دابو رنگیا سمبائی نگے وسیں جہودہ کنتے و امیرنگا ای پروگرامانی نگرانی کنگائنت ہم اسٹیشن ڈائریکٹر حمید شاکر مرداریں گجداروں کا پدا یکرند شمارا وشت کنی کجام یک نوکی گلیں گجداروں کی پروگرام کلکشان تہا باہر زورگ بلوٹیت گوما نزدیکی کنک بلوٹیت گڑا علمہ گوما میسج دابا کلہو پیغام دابا نزدیکی کتکا میں نمبراں 0322 51 02744 0335 810 1825 بزاں 0 سے 22 5 1 0 2 7 4 4 و امیرنگا 0 سے 5 8 1 0 1 2 5 ای نمبران سرا شما مارا کلہو پیغام رائی کتکنے پروگرام کلکشان تہا وتی باہر زورگارا حل نمی جوڑ کتکنے بنداتا ما شما یک حمد باری تعالی گوجداریں پدا گپترانا دیما برانبی ہلا ہلا کنا مروان با تی رحمت سرا رچان با ہلا ہلا مولا مولا اللہ اللہ پاکی مسیح تانیتا سجدہ کنے کاکے سرا ہوانے درود مسد برا پادا ادا دی رویں پاکی مسیح تانیتا سجدہ کنے کھاکے سرا ہوانے درود مسد برا ہلا ہلا کنا مروان با تی رحمت سرا رچان با اللہ اللہ مولا مولا اللہ اللہ کنا مروان با تی رحمت سرا ریڈیو پاکستان تربت توار میڈیم و 982 یک کلو ہرز سرا
پروگرام شنگو تالان کلکشان پروگرام امریا منوشم بیلی مہمان دارو ہمرا اکبر میاں مرداریں گجدارو کانو کائیں وتی بن گپے نیمگا مرچی ما گوشما گپ پتران کنے کہ انسانی زندگی تہا مقصدانی بوگ یا گولزانی بوگ یا ہدف و نشانگو ٹارگٹانی بوگ چے قدر علمیو اجدری انسانی زندگی اما وحدہ زیبا جوڑ بیت انسانی زندگی اما وحدہ معناداریں زندمانی گشک بیت کہ زندمان تہا انسان مقاصد بے بنتے انسان وتی گولز بے بنتے انسان وتی نشان و چیدگو ٹارگٹ بے بنتے گوڑا اما وحدہ انسان وتی زندگی آرا زیبائیں زندی گشت کا پرچہ کے زندگی چونکہ یک دائمی جوہدی یک انچی جوہدی کہ یہ جوہد سفر دا انسان ساہ روت کے دا انسان نفس روت کے یہ جوہد سفرہ انسان برجا داری اوی جوہد سفر اما وحدہ گو محکمی رنگیا گو سنگینی رنگیا برجا دارک بیت کہ انسان زندگی تہا مقصد ببا انسان زندگی تہا گولز ببا انسان زندگی تہا چیدہ گو نشانہ گو ٹارگٹ ببا تا وحدی کہ انسان زندگی تہا مقصد مبنتے انسان زندگی تہا گولز مبنتے انسان پاوتی زندگی یک مقصدی یاترا یا چندی مقصدان یاترا وحدی کے دیما جنزان مکن تو موارتے تنا وعدہ تا انسان چو اما مسافریں کہ یا زندے رنگ راہاں ویلیں نو امک مرد میں وتی تابی وتی ذہنی وتی فکر کنگو وتی جیڑگے جتائیں راہ بندے و جتائیں یرکسی وتی لائکی وتی صلاحیت و وتی قابلیت ہم استا نو ہمک مردم وتی ذہن مطابقہ وتی تب و زانشت مطابقہ وتی لائکی و سنچے مطابقہ وتی زندگی تہا چندے مقصد یا بعضی مقصد یا یک مقصدی یاترا وتی زندگی آرا نادر کا قربان کا او دیما جنزان کا او دوہمی ابرشند کے ای زندگی جوہد تہا بعضی وحدہ مردم وتی نامی تگی ہما ٹارگٹ کے استا یا گولز کے استا یا مقاصد و مقصد کے استا آہانا سربوگا مردم بعضی وحدہ بیسو بھی بلے اشیے معنی و مطلب اچرنگا اے نائیں کہ مردم پاہکا نا امید بھی ادستا کٹا بکن تو بنندی مردم گوشند کے انچی مسافری کہ آدائم سپرا جنزان کن تو دیما بران کا ادارو کی آفسران جلیت پدا لڈو بار کا پدا وتی توشگا زوریت و دیما پدا وتی سپرا بران کا لڈو بار زندگی تہا اے مسافر اے اما انسانی کہ ادائما جوہد سپرا دیما بران کا دیما گام جنان بیت اور روچی نہ روچی وحدی نہ وحدی انسان وتی زندگی تہا علامہ کامیابی علامہ سومن دیے منزلہ روتو سربیت بلے زندگی تہا مقصد بوگ زندگی تہا ہدف و نشانہ گو ٹارگٹانی بوگ زندگی تہا مثبت و جوانی گولزانی بوگ سک باز پا انسانا علمی بعضی انسان انچیاں مستا کہ آہانی زندگی تہا اچرنگی مقصد نہیں آہانا زندگی تہا اچرنگی گولز نہیں آہانا زندگی تہا اچرنگی نشان و چیدگو ٹارگٹ نہیں تا آ زندے رنگراہاں ویلا انزانا کے مارا چی کنگی زندگی تہا ترتیب کے انسان وتی زندگی تہا کاری خار رہبندہ کے انسان وتی زندگی تہا ودی کا او پدا وتی ہدف و مقصد و ٹارگٹ و گولزانی وادی کے انسان سربوگ آترا سومن بوگ آترا جوہد کا گوڑا انسان زندگی سک باز زیبا جوڑ بھی اور انسان زندگی سک باز معنادار جوڑ بھی نو ارکس وتی ذہن مطابقہ وتی ذات و وتی قابلیت مطابقہ جتا جتائیں مقصد جتا جتائیں گولزانی بندو کباں او زندگی چونہا اے چوشی ہم چیزیں نہیں کہ انسان انچو پا دیم آیارا بگواز وینی پرچہ کہ سرزمین سرا انسان جند علاس بھی تو رو بلے آئیے جوانی کتگین کار آئیے کرد آیار دائم زندگ داشت کنا بچار اگا مردم اروچگی زندگی سر چمشاک بدا تا زندگی ای اروچگی کار کیا استا اشان ارکس کا اپا مثال ابر ارکس نانوا ارکس وپسی ارکس زر کمائی کا ارکس وتی چکا وانینی
ارکس وتی کسترین وانینی ارکس لوگ جاگا کا ارکس وتی شرکنگے جہدائیں بلے زندگی تہا دیگل ہاتھی انچیں گولز آستا یہ چیز گوں زندگی انسان کے چم باندھوا یہ چیز ہم کوٹا بلے چندے انچیں مقصد زندگی تہا مزنے انسان را دارگ لوٹی کہ آگا انسان چم چری ادارو کی دنیا ہا چری کوڑوے امروزہ انسان سفر بکا بلے آئیے گولز آئیے مقصد آئیے نشان آئیے ٹارگٹ آئیے چیدگ امیچو مزن ببا کتائیں دنیا ہستی آیارا زندگ داشت بکنا عام کسان کسانی مقصدانی دارک کسان کسانی گولزانی کسان کسانی واہگانی دارک کسان کسانی ذہنانی ادابندے مردمانی کاری وادی کے مزنی فکرانی مردم مزنی سوچانی مردم مزنی گولز مزنی مقصد مزنی چیدگ مزنی ٹارگٹانی داروک با او بعض مردم انچوں گشت کے ای بلائیں کارا ای بلائیں پروگراما ای بلائیں پروجیکٹ منچوں کت کنا یقیناً کسانی کارا ارکس کت کا او مزن دل و امتی مردم ہمائیں کہ مزنی مقصدانی گونا مقابلہ بکا و تارا گوراہا امدب کنے کے جہدہ بکا او تی زندگی پرمانا او زیبا جوڑ بکا دیگیک ما شما نات رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم گوجداری پدا شما میسجانی ہوار گیجے جہدہ کنی گناہ مابک اللہ obaluch.com دلا میں سابق اللہ دلا میں سابق اللہ زمین و دلوتا تنی زمین و دلوتا تنی ادا سیرا بکاللہ دلا میں سابق اللہ دلا میں سابق اللہ سابق اللہ دلا میں سابق اللہ دلا میں سابق اللہ گناہ مابق اللہ دلا میں سابق اللہ ریڈیو پاکستان تربت توار میڈیم و 981 کلو ہرز اسرا پروگرام شنگو تالان کلکشان پروگرام امریا منو شمع بیلی مہما دارو ہمرا اکبر میاں اگولے کچھ دارو کنی کلہو پیغام اتکگاں جوہد کنی کے آہانا ہوار بگیجیں مارا حولی کلہو پیغام مارا راہی کتا میں دوستیں گجدارو کبان کی گوہار ہمبر اسینا چا اوتا بادا آگوشید کے مہر حبر میں یک زیبائیے مہر اے جہانا زیبا کا مہر چا استالانی رجنائیا شپ تہاریا آزمان و استالانی ڈولداریا چگیش زیبا تری مہر مردمہ زندمان دعائیں کے سہاں سرپت کا مہر مردمہ مہروان کن او مہروان دائم انسان دوستی مردم گشک بند باز وش باز زیبا گشی سلام سر بکا حوریا گلجانہ نعیمہ موزہ زبیدہ نائلہ گشیت کو منی میتگے دعائیں کو ہو کوراں دائم اللہ پاک سلامت بکا شما سلامت باتیں سنگینی بہار ہمبر حسین چوتا پیدا تی مہر بخشا حق دوزدارک گجدارگے پروگرام لک لک منت وارا امید کشی امیرنگا وتی مہرہ گوما ہم گرنچ کنے سلامت باتیں شات باتیں زندے مراداں زندے بہاراں باتیں ہمارا کلہو پیغام راہی کنت میں سنگینی گوہاری گشید کے من سمرا کلانچی شمارا یاد کنگاؤں سلام منی شوق برات منی وش آواز برات اکبر میاں تو چونے مدام شات باتیں جہان استیں تو است باتیں وشیانی ہم بازاں باتیں
प्रोग्राम सकबाज वश सकबाज लाजवाब माशाल्लाह गूती वशें गप्पा सलाम बिरसी मनी दोस्तें दसगुहार सुमैया पुल्ला इंदगा बाजें गुलें गुजदारों का संगीनी गुहार सलाम दिए गए समरा कुलाची संगीनी गुहार ते सलाम ते दोस्त दसगुहार सरकनक बुता सलामत बात दायम याद कनगे महर बख्शागे प्रोग्राम कलकशान दोस्तदारक गुजदारगे तई लक मिन्नत वारा उम्मीद कशिया मिरंगा वती महरा गोमा हम ग्रिंच कने शात बातें गल बातें जिंदे मुरादा जिंदे बहाराम बातें अस्सलाम अलैकुम मन अक्सा नास पुलिमरात अकबर जान चुने तो मुदाम शात बातें जहान अस्तें शुमा हस्त बातें गो वशें मौसम हमराया मौसम वशें तम ओ गर्मे हम आगुशी निश्तगान ते वशें दीवाना गोश दारगा हम बाज वशें गूती वशें गपुताना सलाम सरबिका कुल्लें गुजदारों का सलामत बातें वशियानी साहेगा बातें शुमा हम सलामत बातें शुमा हम वशियानी दायम मंगीरा बातें संगीनी गुहार अक्सा नाज महर बख्शाहक दोस्तदारक गुजदारगे तिलक 7,000 वार मिन्नत वारा उम्मीद कशी अमीरंगा वती महरा गुमा हम ग्रेंच कने मारा कुलाह पैगाम राहिका में दोस्ती गुजदारों अनवर बलोच इरूकी अनवर बलोच इरूकी मारा याद कंत गुशित के इमरोज आर इंसान हमुक रंगा चक्कासीत हर वड़ी जीड़ाव जंजाले इंसाना हामाच कंती लाहते मर्दम वतारा अमी वहदो आलतानी दस्ता दंत उजिंद माने रुंगरा हंगार बंद ओ भले हंचे इंसान बंद के आ हमें जंजालानी देमा होशता ओ वती जिंदमाने मंजिले आतरा देमा रवान बंद देमा गामजनान बंद देमा जुनजान बंद परचा के नाउमीती ओ मायूसी चू अमा तामोरें चिराग पेमाए की तरह चा मंजिला गिस्ताओ दूर बार तो सरका बिल्कुल बाज वश बाज जवान अनवर बलूच इरूकी महर बख्शाग प्रोग्राम कलकशाने दोस्तदारगो गुजदारगे तई लक 7,000 वार मिन्नत वारा उम्मीद कशें अमीरंगा वती महरा गोमा बरजा दारे जिंदगी तहा चुनहा गिश्तरे अमा मर्दम नाउमीद बा या मायूसी आमाच बा के आ जिंदगी यारा सकबाज सस्ता जूरा या जिंदगी यारा सकबाज अरजान जूरा जिंदगी अरजान हम ओ भले ग्रान हम अगा सरजमे जिंदगी यू का वशिय नाम बीबी ता हम मर्दम बूरियत आमाच भी वो अमीरंगा जिंदगी तहा वशिया मस्ता गम आ मस्ता तकलीफ आ मस्ता वही कोलिन चीज़ के हवार बा वशी गम तकलीफ सक्की सूरी ये दुआएं चीज़ के हवार बा था जिंदगी जोड़ भी अगर चरेशा यक चीज़ ही बेकशे ता जिंदगी गुड़ा जिंदगी गुशक नबी अंचु के आम जुबाना गुशा के हर चीज़ें वती लोट बा वती ज़रूरत बा या आम जुबाना गुशा के हर चीज़ें वती रिक्वायरमेंट बा ये जिंदगी रिक्वायरमेंट क्या ये तहा गामे बुअग अलमिये आ ये तहा तकलीफ आहग अलमिये परचा अलमिये ताकि मर्दम वशियानी मर्दमारा एहसास बूत बिका कि वशी चिया गुशा शाइस्तगी चिया गुशा आसूदगी चिया गुशा ये चीज़ा मर्दम अमा वहादा जात कि मर्दम तकलीफ तहावी वो दुहमी मर्दमारा दुहमी तकलीफ एहसास आम अमा वहादा बूत का कि मर्दम वत अमा तकलीफ आमाच भी गोड़ा जात के तकलीफ छो ग्रानी बलूच गुशा के ज़मीन हमूद सूची के आसी पेरेंट ओ बहरहाल सलामत बातें अनवर बलूच इरूकी अस्सलाम वालेकुम मन कंबर चा पुल्लें द्रमकूला शुमारा याद कनगांव वाजहें ब्रात ये कारिंदा शुमा दायम सलामत बातें मरागश बाज वशें मनी सलामा बेदे दुरुस्तें कारिंदहान दुरुस्तें गुजदारों का और मनी लोट गुशी नाते कसी नजाना ची दीमा निबिश्ताई बहरहाल तो नाती लोटकुता नात मिशी मशिंग तालान कनगे नात मनकबत ओ अमीरंगा हमदे बारी ताला शुमारा दोस्त बालमा शी सलामत बातें एक कंबर बलोच पुल्लें द्रमकुला शुमा हम सलामत बातें गल बातें शात बातें जिंदे मुरादा जिंदे बहाराम बातें कुलाह पैगाम मारा राही कंत गुशी ब्रात मनी नाम तो गलत वंत मनी नाम समरा नाम बल्कि समीराई बिल्कुल बिल्कुल पहली लूटा आज तो बिल्कुल तई नाम समीराई समीरा कुलाची मारा कुलाहो पैगाम राय कुतगा पहली लूटा आज तो के इश्तापिय सबबा तई नाम मुराद वानक बूता वो बाज़ वाहदा शुमारा यात भी संगीनी गुहार समीरा कुलाची प्रोग्राम आनी तहा मा गुश्ता के दुनिया तहा चागिर दे तहा
اما وشتریں آواز کے انسان گوشاں کپی گڑا آئیے وشے نامی او دوہمی اگا ما چاگردی والا کم کا دیما برویں گپ باز وہاں اگا یک مردمی گون تو پجا روکیں گون تو دو چار کپتا او اناگا گون تو پدا ڈک بدا اناگا گون تو دو چار بکپی او پدا تئی ناما مزان یا بگشیت کے منی تئی نام منی دلا شتا گڑا مردم سک باز دگے بڑ بھی پرچا کہ اگا یک مردمی مردمہ دوست بھی اگا یک مردمی گو مردمہ ہم گرنچی بکاں گڑا حوالی چیز آئیے نام یاد دار گیں یک مردمی کی طرح دوست بھی گڑا ترا دروان چیز دوست با ترا یہ نندگ ہابار گپ کندگ ہرچی طرح دوست با بلے گڑا یہ نام تو چون تی دلا چی شت کاں پمی آترا اور دومی شمارا یک دگے انفارمیشنی معلوم داری دیا کہ کجام یک راجی راشونی بھی یک لیڈری بھی یا عام زبانہ ماوشاں سیاست دانی بھی گڑا پولیٹیکل آگا تو بنیادہ بیسا بچارے یک لیڈری واسطہ کجام یک لیڈری بھی چاگردی سیاسی یا کجام یک لیڈری بھی یا نودر بری یہ واسطہ علمی کہ نامہ سک باز یاد بداری پرچا کہ نام یاد دارگ مردمہ گوں تو سک باز نزدیک کاں اور یک مردمی نامہ تو یاد مدارے یا یک مردمی ڈک بھی دیے وہ پتہ بگشے کہ تئی نام منی دلا شتا گڑا چاگردی والا دیم مردم سک باز پوش مردہ جوڑ بیت و یہ دل کپی تو ہمیں گشید کہ اے مردم منا اہمیت نداں اے مردم منا دوست نداری کے منی نام ہم آج چرائیے دلا درد کا پمی آترا نام یاد دارگ یا نام صحیح گشک باز وعدہ مردم نامہ کپی کنا یا نامہ نیم نام کنا اور ای ہم چاگردی والا مردمہ نوش لگی پرچہ کہ وشتریں آوازاں چی ایک آواز ہے کہ انسان گوشن کپی گڑا آئیے نامی وہ نام ہوں اما نامی کہ سرجمی نام بی او سرجمی رنگا آئیے نام گرگ بی کپی کنگ مبی وہ بعض مردم انچی ہستاں کہ نیم نام نامداراں نیم نامہ مشہوراں نک نیم گوشن تھی کہ پلانی نک نیم اشیں اور برحال نام یاد دارگ یا نام گشک سک باز تچکی رنگیا گشک سک باز علمی دا کہ دیمے مردم دل تر پکا مبی او پمی آترا تی نام ردوت لوٹا اج تو پہلی دیم تر رمی میسجانی نیمگا سلام من جان گل دشتی شمارا یاد کنگاؤں چا دشتا مراگشا دلگوشاں تی مراگش سک باز وشیں بن گپ سک باز وشیں تو گپ جا گوشی زند یک نعمت باید مشیں کہ مردم ای نعمت قدرہ بکاں مہر دہمی مردمہ پادرشان بکاں امیچو اشیارہ بسنبالی امیچو اشی حفاظتہ بکاں امیچو اشیارہ بپہریزی داں کے جوانی زندگی دا بند بوت بکاں سلامت بات گلجان دشتی مہر بخشاہک دوزدارک گوشدارگی لک لک منت وارا سلامت بات زندے مراداں بات زندے بہاراں بات نو سک باز مردمہ رکھی ارپول بوگی نامانی کاس کر وانگا وہ پتہ ہی ہم بگشاں کہ تو ہم ایران بے کہ ماں گیشتر گشاں بانو کنگ وہار گشاں چیز گشاں تیا گلجان دشتی زانے پرچہ نگو پرچہ ہی واسطہ نگو کہ میں بلوچی چاگر دیتا بعض نام مردی آدمی مستا و بعض نام جنی آدمی مستا وہ منا یاتیں پنچا بگیردن دہا منی یک کلاس فیلوی نام گلجانا مرے روچا امارات آئیں یہ نام گلجانا پمیاترا ماں زانگنیا دلا میار پمیاترا آگاں تو ظالبو لیے میں سنگی نینگو ہارے آگاں تو واجہیں براتیے ہم میں براتے ہم گنگلے سلامت باتیں زندے مراداں زندے بہاراں باتیں مہر بخش آگے گلیان دشتی تی لک لک منت واراں سکا دم برت کلہ پیغام مارا رائی کا من عرفان ناز چ پلم پنجگورا پرمہریں سلام سر اکبر میاں آلکاں تو جوڑ وشے من نشتگاں وتی دل دوستیں مراگش کلکشانہ گوش دارگاں مراگش گونتی پرمہریں گپترانا ایچ وڑیں تعریف توصیف محتاج نئیں وتی مٹ وتیں سرجمیں برات گوہاراں لک سلام سربکاں آگاں واحد بوت گڑا راہل عزیز توارا یک وشے ناتی پلے بکن گونجوت کنا راہل عزیز نات دست بکپی علامہ عرفان ناز تی گوشانی نادر کنگے جوہدا کنے سلامت بات عرفان ناز یاد کنگے مہر بخشاک دوزدارہ گوشدارگے لک لک 7,000 وار منت وارا امید کشی امیرنگا وتی مہراں گوما ہم گرنچ کنے وتی مہراں گوما برجا دارے کم کا وال پہ نہ چلائنا ایدہ اشکنا اور پدا شمے یک ماشما ناتی گوشداریں پدا گڑا شمے پشکپتگے میت جانی اوار گیجگے جوہدا کنی
دلا بدل کن دلا بدل کن گناہ گاری دلا اللہ بدل کن گناہ گاری دلا مولا بدل کن بدل کن رگو بندہ بدل کن ہو بدل کن دل زندہ بدل کن گناہانی تا نظار چنچو گناہانی تا نظار چنچو نگوائی منزلی راہ بدل کا او نگوائی منزلی راہ بدل کا بدل کا یہ دل زندہ بدل کا بدل کا یہ رگو بندہ بدل کا ہو منی دلا بدل منی دلا بدل ہو منی دلا بدل منی دلا بدل منی دلا بدل منی دلا بدل کا بکا پابند نبی سنتانی بکا پابند نبی سنتانی بکا موجی دلا روشنا بدل کا بکا موجی دلا روشنا بدل کا بدل کا ہی دل زندہ بدل کا بدل کا ہی رگو بندہ بدل کا علت و فکرہ بدل کا عاقبت گرانی مانچو کے سینگا درد کا دلی عاقبت گرانی مانچو کے سینگا درد کا دلی بن بدان شاہی سواساں کے بیرگا ست کا دلی کعبہ دید نوانا دل نبی دارک تیداد ہر کسا گندے گشانی پیچھونی روشنا دلی پیچھونی روشنا دلی پیچھونی روشنا دلی ریڈیو پاکستان تربت توار میڈیم و 981 کلو ہرتز اسرا پروگرام شنگو تالان پہ کلکشان پروگرام امریا منو شمع بیلی مہمان دارو ہمرا اکبر میاں گلیں گوجدارو کنی مہر محبت دوستی میسج رنگا مارا سربتگاں او آہانا ہوار گیجگے ام جہدا کنی پدا یکرندی کائیں شمع میسجانی نیمگا کلہ پیغام مارا راہی کا دوستی گوجدارو دائمی گوجدارو کے اروادا گوما ہم گرنچیں بانکیں گوہار شمع مسکین سلام دعا پد نبشتہ کنت یہ کہ زند واجہ خدائے داتگیں دادان چیک دادے او سبائے وحدہ روچے بران زمین دل بندہ کنڈ کنڈا کی تالان باں زند چس رفتگیں گلاب پلہ او آئیے وشبو لوگے پیشگاہ تالان بنتی بلے باز نا سرپدیں مردم امی پلے اردش تو بستارہ نزان تو سرپد نبی او امی پل بازیں گشتاں ترا مثال اما کسانی زہگا کیچ نزان او آکوٹانی سرا لیب کنگا گندگا کے بزاں ہمیں ڈولدار و برہداریں پل وحدی کے یا نشائے آماچ بھی باز مردم کے زندے تا نشا کنا اڑا ہر اما عرابیں جاگہاں ترا گندگا کے زندی اکبری دست کپی اشیے پہازگ سکباز النمی وتی دستا زندگیا گو محکم بدار پرچہ کے ای اکرندی دستا چے لگوشت گڑا رندے پشومانی کارندا زندگی و زندمان اما تامداری نیوگیں امچو برے مردم سیر نبی زند اما و اما گوہر قیمتی مروارد ہاریں کہ اگاں ہی بسیدی یک دانگی مہرگی بکپی تگار بی گڑا اشے درگی جگے آترا مردم بازیں مشکل و بازیں جنجالانی آماچ ہم بودکاں دیمترا نبشتہ کنت کے باز مردم چوتی زندہ انچو شزار بھی کہ وط کشی نیمگا ہم رو او مردم وتی زندگیا دست وط گارو بیگوا کنگیم جہدا کا دعائند کے اللہ پاک امک انسان آرا جوانے رنگیا زند گوازی نگے تو پی کو سکتا بدنتے زندگی سکباز گونا مہر کنگی پرچہ کے انسان دا ساروت کے مہر کنگ زندگی گنجوانی وڑیا گوازی نگ
اے زندگی آکھ گوشک بھی سلامت بات سنگینی گوہار بانکی گوہار شمع مسکین مہر بخشاک 2000 گوجدار کے لک لک منت وارا شاد بات گل باتیں زند مراداں زند بہارام باتیں بانکی گوہار نازش بلوچ مارا کلہ پیغام رائی کا گوشی وشت کنا سر ترا انسانا لوٹیت کے پوت یک ٹارگٹ ایر بکنا زندمان جوہدو جفائے نامی چیڈگ سازی واسطہ بازیں جیڑاؤ بازیں جنجال بازیں غم کہاں بلے چیز بلے ایک چیز سگو اوپاریں مسترین چیز سگو ہو پاریں بازیں راہانی سرا کنٹگ ایر کنک بنتے بڑی بڑی مردم بے سوب امبا بلے دل پروش بوگی نہیں جوہد سپر برجا دارگی شر انسان وتی بنداتا منصوبہ بندی کنا مزنے سوچ و فکر ادا بندے مردم وتی گاما دائم گشاد و تیز کنا دیما بران بند وائشت سرجم نبند ماں ہم زندمان یک رہبندی جوڑ کتک لاتے جاگاں بازیں جیڑا بوتک دل پروش بوتک پدا پاد اتکگاں اور لاتے جاگاں پا ٹارگٹ آترا مردمہ دل بڈی ہم پکار بھی مردمانی امگرنچ بوگ ہم حلمی باز جوان سلامت بات نازش بلوچ سنگینی گوہار میسج رائکنک مہر بخشاگ پروگرام کلکشان دوزدار گوجدارگے لک لک منت وارا گوشی اشتر وتی بارا وطبار بلے واجہ جیو جانا لوٹی میں چاگرد حجبیں تبی کہ مردمی کے کار کنک بلوٹی گڑا آئیے دل بڈی کنوں کے مردمانی کے ساتھ سک باز کم بھی بلکہ پاد کشوں کے مردمانی کے ساتھ گیش بھی کہ توئی کار اچھوں کت کنے توئی ٹارگٹ ارکتا تو یک مزنی پروجیکٹ سر کار کنگا ایشی واسطہ مزنی علمی مزنی سنچی مزنی لائکی فقار بھی بلے انسان کے وطارہ وتی جوہدانی وتی ذاتو وتی سنچو لائکی شائمہ بطوری و پیسلا و سوڑگی کے بکاں گڑا گوش اشکنیں گپاں مردم گوش مداری پرچہ کے دل بڈی کنوں کے مردمانی کے ساتھ سکباز کم و پاد کا شوق و دل پروش کنوں کے مردمانی میں چاگر دیتا کے ساتھ سک بازیں بلے آمی رنگی مردم ماہم دیتگا کہ آہانا دل پروش کنک بوتا دیم روی راہا آہانا پاد کشگا آہانی بوتا بلے آمی مردم مرچی سومندی مندلان سر بوتگا سبا بشیں کہ آہان جوہد سپر برجا داشتگ او مردمانی گپانا گوش نہ داشتا مردم کے دومی مردمانی گپانی گوشداروں کو بھی گوڑا یقینا ناوتی زندگی تہا اچ رنگا دیما شت نہ کنتے ہمارا کلہ پیغام رائی کا سنگینی گوہار من زیبا رحیم کلانچی شمارا یاد کنگاؤں پلمرات اکبر جان جوڑ وش سلامت بات ناظر کی طبیعت تی وش بات دائم بلنٹانی سرا بچکن تالان بات دیوان لاجوابیں گوں کلانچے موسم وڑا کلانچے موسم سک باز وشیں دائم موسم وش بات انچے گشنت کے انسان تب ہم گو موسمہ سک باز نزدیکی کا انسان سائیکولوجیکل اوالہ موسم کے وش بھی تا انسان تب ہم وش بھی بلے اگا مردم چاگردی والا بچاری تا انسان دل دنیا کے ملور بھی گڑا زرسمین موسم امنچو کے ڈولدار بھی بلے انگتا انسان دل آرنگا وش نبی پامی آترا درسنچ پیشتر انسان دل موسم زیبناک بوک زیبا بوک سکباز علمی دل موسم کے زیبا بھی گڑا ترا گرمی لیوار ہم نتورینی برحال کلانچ موسم وشیں تربت موسم ام جمبری بلے سکا گرمی سلامت بات سنگینی گوہار زیبا رحیم زیبا باتیں تی نام زیبائیں جوہدہ کردانی بلے دنیا سلامت باتیں زند مراداں زند بہاراں باتیں کلہ پیغام مارا رائکان چا تربتا عزیز ڈولی ملائی بازارہ گوشی سلام بدے کہدا مراد آصلہ بے نظیر گلا و اندگا دعائیں گوجداروں کا سلام دیا گائیں عزیز ڈولی تی مہر بخشا حق سلام دیا گئے لک لک منت وارا امید کشی امیرنگا وتی مہرہ گوما برجا دارے سلامت باتیں زند مراداں زند بہارام باتیں زیبا باتیں کردانی دنیا مارے کلہ پیغام رائی کا گوشیت من یار جان نصیر چا جسکا شمارا یاد کنگاؤں گوشی تئی شو سکباز وشیں سلام برسی کلیں گوجداروں کا ایاز اسرتا سلام بدے ایاز اسرتا سی سلام سربتا یار جان نصیر 2000 گوجدار کے تیلک لک منت وارا مہر بخشاہگ واحد کشک میسج رائی کنے کے تیلک منت وارا زند مراداں زند بہاراں باتیں امید کشی امیرنگا وتی مہراں گوما ہم گرنچ کنے مارا کلہ پیغام رائی کنت دیمتری کلہ پیغام نیم گرویں
عرفان ناز دیگه یک کلاه پیغام یاد کا گوشی زندگی رب داتگیں داداں چیک دادی اور چیزی انچیں مارشت بنی آدم تو کا استما کہ آئی مارشتہ زندگیہ یک جتائیں رنگی بخشاں مہر و محبت صبر و برداشت احساس و ہمدردی یکوی و اتفاقی انسان زندگی سکباز زیبا و ڈولدار جوڑ کنا شوقی لفظانی نوشتے کنگ رائی کنگ عرفان ناز لک لک منت وارا اور امید کشی امیرنگا وتی مہراں گوما ہم گرنچ کنے وتی دوستی امیرنگا برجا دارے سلامت باتیں عرفان ناز گوں کلیں گجداروں کا نہیں امرائیا زندے مراداں زندے بہاراں باتیں چندی گپ پتران کنے بلے پیسرا ناتا گوشداریں زندگی تہ واضح مردوں اچھی امستا کہ آپ پیسلا کوت نہ کنا بازیں وحداں مردم اچھے ام بنتی کہ کسان اچھا کسان پیسلا کوت نہ کنا بلے زندگی تہا امتی مردم مزندلی مردم امائیں او سومندی حولی پدیانک ہمائیں سومندی حولی سیڑھی او سومندی اولی کڑی ہم ہمیشہ کہ انسان وتی زندگی تہا مزن پیسلا بگا انسان کے وتی زندگی تہا وتی تہا ای سنچ لائکی و ای قوت وتی تہا ای لیاقت و قابلیت کے ودی کو مزن پیسلہ کنگے گڑا آ مزنی کامیابی حاصل کود کا بلے میں چاگر دے تہا بعضی مردوں مام اچھی استا کہ آ کسان کسانی پیسلہ کوت نہ کنا بلکہ وتی پیسلہ دہمی مردمانی سرا ایر کنا یا عام زبانہ گوشاں پہلی لوٹاں کہ ڈیپینڈنٹ باں دہمی مردمانی سرا یا ما اچھی گوشاں بلوچیا ما گوشاں کہ دہمی مردماں گو بندوق باں کہ ای سامان شریں یا ای گود شریں یا ای چمپل و سواس شریں یا ای موبائل شریں دیمے یک دو مردم وحدی کے تصدیق کا یا گوشیت یا اگری بھی یا منوک بھی گڑا آ مردم ہمیں گدا یا ہمیں سواس یا چمپلا یا موبائل ازوری اے اما مردم با کہ ای رنگے مردم گیشتر بوتی زندگی تہا نا امید با سبا بشن کہ ای پیسلہ کنگے قوت اچھی زبا ہراں ای پیسلہ کود نہ کنا کسان کسانی پیسلہ کود نہ کنا وحدی کے مزنی مردم مزنی فکر شاہگانی ذہن مردم مزنا چا مزنی پیسلہ کنا مزنا چا مزنی سوڑک کنا او پدا وتی پیسلہ سر کاربند با یکتب مستقل مزاج با وتی ٹارگٹ ادب وتی زندگی زیبا کنگے سپارا برجا دارا امیرنگی مردم دائما زندگ مانا و زندمان اتہا مزنی مردم گشک با امیرنگا کے ماما بعض مصنف لکاری رائٹرانی کتاب وانا کہ مزنی مردم گشک با آہاں وتی زندگی اتہا مشکلہ چا مشکل گرانا چا گرانترین پیسلہ و سوڑک آہم گرانی وحداں کتگا امیرنگی مردم سومندی مردم گشک با دیکھ ایک ناتی گوش داریں پدا گوش مگا پترانا دیما بران بھی میرو مدینہ محمدی منزل مراد میرو مدینہ محمدی عرشا بچار یا کے زمینہ محمدی عرشا بچار یا کے زمینہ محمدی منزل مراد میرو مدینہ محمدی منگار گل زمین گنانی جنگلا منگار گل زمین گنانی جنگلا ہر چیز پائے صاحب چودری نام محمدی ہر چیز پائے صاحب چودری نام محمدی عرشا بچار یا کے زمین محمدی عرشا بچار یا کے زمین محمدی منزل مراد میرو مدینہ محمدی مکہ بی بیتی مدینہ بی بیتی آئے رائے گار مکہ بی بیتی مدینہ بی بیتی آئے ریڈیو پاکستان تربت توار میڈیم و 980 کلو ہرز سرا پروگرام شنگو تالانین اے کلکشان پروگرام امریا منو شمے بیلی مہما دارو ہمرا اکبر میاں مرداریں گجداروں کا زندگی تہا
ما گوشما گپچان کنگاتا کہ زندگی تہا گولزا نبوگ مقصدہ نبوگ نشان چیدگو ٹارگٹا نبوگ سک باز علمی مارا کلہ پیغام رائی کتگ میں دوستی گوجدارو شاہ فیصل مارا دائمہ گوجداری کلہ پیغام راہی کا شاہ فیصل گشید کے زندگی تہا اچکار ہرزان نہیں بلکہ انسان جوہد کا او اما کارارا ارزان کنگے جوہدہ کنتے ماں زندگی آرا سک باز ارزان زوری وادی کے مشکلانی آماچ بھی گڑا ناؤمیتی چادرہ مان پوشیں پمی آترا زندگی اچکار مشکل نہیں بلکہ انسان چاوتی جوہدہ چاوتی کوششتا آیارا ارزان کنگے جوہدہ کنتے سلامت باتیں شاہ فیصل چگور کوپتی مہر بخشاک دوزدارہ گوجدارگے لک لک منت وارا ہمارا کلہو پیغام رائی کا السلام علیکم من حنیلہ حاصل کلانچی شمارہ یاد کنگاؤں لاڈوکیں اکبر میاں دائم سلامت باتیں لاڈوکی آرکسا رسید تھیں اما مردم لاڈوکی کنتی برحال سلامت باتیں مہر بخشا آگے شمع دوزدارہ گوجدارگے لک لک 7,000 وار منت وارا گوشی کے شمع طبیعت دائم وشبت مراگش ڈولداری ماشاءاللہ گوتی وشی آوازہ آگا پوترانا سلامت باتیں سنگینی گوہار انیلہ حاصل کلانچی مہر بخشاک دوزدارہ گوجدارگے تی لک لک منت وارا امید کشی امیرنگا دائمہ وتی مہرہ شما گوما ہم گرنچ کنے پروگرام کلکشان گونا وتی دوستیا برجا دارے عرفان ناز میں دائمی گوجداروں کی راحل عزیز بلوچ توارا نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم آیا لوٹ کتگا کہ اگم بدکانگ اور راحل عزیز نعتی میں گوشانی نادر بکنے راحل عزیز نعتی ما شوہاس کتا میں دوستی گوجداروں عرفان ناز و کلیں گوجداروں کا نی لوٹ پدا ما شما آیارا گوجداریں او امیرنگا ما مناتا بندہ تا گوجداریں پدا اچھما امو محلت لوٹیں پرچہ کے پروگرام آموتی الاسی گڈی سیم سرام سرب تائی ناما درود وانا رسول پاک میں واجا پتو قربان کنا جانا رسول پاک میں واجا تائی قربانیاں چارا ترا چمو دلا دارا ترا چمو دلا دارا تائی گنجی درا بیایا رسول پاک میں واجا پتو قربان کنا جانا رسول پاک میں واجا تو سردار جہانانی امام مرداریں گوجداروں کا بیک گراؤنڈ شما نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم عشقم کنگائے اور لوٹا من اچما موہ محلت اگاں چونہا میڈم پوزیا پروگرام بلے چوکیا یہ دسگٹی ستا مرچی منت کا اگاں باندھا میڈم اور کبوت گڑ وط کے اگا نیت کا گڑ باندھا انشاءاللہ پدا مکاہاں و نوکی داب و نوکی رنگو نوکی بنگپیے گونا گوشما ہم ترانبا تناوادہ وتی باز اعلیٰ ودارے پرچہ کے باز مردمانی مہر محبت دوستی امید امگرنچی گوشما بندوں کا انسان پاوتی جندے آترا یک شخصی یک فردی یک پرسنی بلے پاوتی کہولا پاوتی امگرنچی ہمسایہ کو دوستانی آترا یک سرجمی دنیا پمی آترا دنیا وتی حفاظت کنک پہازک سک باز علمی شات باتیں گل باتیں زند مراداں زندے بہاراں باتیں دائم زیبا باتیں کردانی دنیا پتو قربان کنا جانا رسول پاک میں واجا محمد مصطفیٰ زرتاک حبیبہ ما دلا بستاک
حبیب ما دل بستہ منی جانے رگو بندہ رسول پاک میں واجہ